اے وڑا تو کوا واب نہ کپے، شپ 3 بجا گوں مینلا پیکجے۔ حالاں بدے، مرچی تو سک دیر کتا۔ او یار، من واب کپتگاں۔ اے وڑا تو کوا واب نہ کپے، شپ 3 بجا گوں مینلا پیکجے۔ اناں یار، وسریں گپ مجاں۔ آ گپا بیل۔ آ کتاب کہ تو ونتا من در برتا۔ اے ہمے شومیں گونڈو ایشاں منی پون چاٹ کتاں بے ذاتاں وا۔ با، پورا سیریں وا۔ بوشتے ما شمارا دار تابی کشیں، بوشتے شما۔ یا گونڈو شما ادا چی لوٹے دو؟ ناکو پلان، ما اے بن پپکاں چنگائیں۔ ما اگے بن پپکاں چنگائیں۔ پپکانی جنگ جاگہ منی باگیں۔ ناکو پلان، زر مگر، اے پپکاں ما وار نوریں پسندی ہیں۔ دانا منا وتا پاس نے، کسے ہوتی بوچا۔ نزانے چونیں زمانگے اتکا۔ انگیں گوکا ہچ گپا سرپد نباں۔ برے کایاں ڈیلا پچ کناں، برے کایاں ٹانکی آپا یلہ دیاں۔ اے چونیں ناجباریں گونڈو اندو۔ گوش شمجاں، انگیں دور گونڈو نا، آس پیش بیزات ہچ نیلاں۔ السلام علیکم پہ۔ وعلیکم السلام۔ جوڑے با؟ شکر ہے، وشیں، ڈاڈا وشیں، برابر ہے؟ برابر ہے۔ شکر ہے، وشیں۔ اللہ کا شکر۔ منچو تئی چھٹی بی اسکول ءَ چہ؟ او ابا، مئے چھٹی بی۔ منچو، زرا بزیر، من دگہ کار دی زرے دفعہ زور گوشت کنے۔ منچو، تو آنگا بلے ارمدے ہاں، زرا ہچ متوڑ۔ ہرچی خرچ بی بلے، خرچ بی بلے وانگا یلہ مدے۔ منی چم دو چک تو یکے نے۔ ما باید ترا ٹھیک ٹھاک سرا بوانیناں۔ انشاءاللہ ابا، ہمے وڑ کہ تو گوشت، ما ہمے وڑ کناں۔ بکن چو، چو کہ من ترا گوشتاں چو بکن۔ ارے ابا، گڑا ما رویں بازار چکر۔ شر ابا، اللہ میارے، اللہ باوٹے، وشیں برو۔ ہلو۔ ہلو، تو چون ئے، وش ئے؟ من شکر آں، وش آں۔ من سوبگین ءَ تئی نمبر ءَ جنگاں، نمبر بند ایں۔ وتی نمبر ءَ پچ کن، من لہتے چیز پہ تو سوگات کتا، دستی گر۔ تو وتا تکلیپ مکن۔ اناں، من تکلیپ نہ آں۔ السلام علیکم۔ السلام۔ بس جوڑ وش شما برابر ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ وش۔ واجہ، مئے مردم ہمیشاں، تو وتی گپاں بندات کن۔ ہو واجہ، ورنایاں، شما انچو سرپدے و زانے کہ مئے زبان چنچو پدمنتگیں و دیم پہ بیگواہی نیمگا روگائیں۔ جاگہے یک زانتکارے گوشی کہ اگاں تو لوٹے کہ بلوچی زبان دیمروی بکن، گڑا ایشی مستریں گیش و گیوار ہمیش انت کہ مراگش اڈ کنگ بہ بیت۔ او مرچیگیں مئے گوں شمئے اے مچی مول مراد ہمیش انت کہ یک مراگشے جوڑ بہ بیت تاکہ مئے لبزانک و چاگرد دیمروی بکن۔ سنگتاں، مئے مراگش سے بارا انت۔ اولی بار شعر و شاعری انت، دومی بار گشتانک یا کہ آزمانک انت، و سیمی بار ساز و زیمل انت۔ اگاں کسی تہا ازمے ہستیں، بیت مئے مراگش توکا بار بزیری، وتی ازما پیش بداری۔ گڑا اے بابتا شمئے ہیال و لیکہ چی انت؟ ما سک وشیں، اے باز جوانیں کارے۔ او راست گوشی سنگت، باید ہمیشیں اے کار چہ ترا چی پیسر بیتیں۔ بلے بژ کہ مئے بازار تہا چشیں زانتکار نہ بیتا کہ چشیں گامی چست بکن۔ ما صدر وشیں، ہرچی مئے گوما بی، ما تئی ہمراہیں۔ شمئے لک منت کہ شما مئے ہمراہداری کت۔ ہلو، چون ئے تو؟ من وشاں، تو ہلکا مسکالے داتا۔ من تئی نمبر چارے، من چارے پچیں بندیں۔ اچھا، دگہ حالاں بدے، ترا وتی کاپی و قلم بس بیتاں یا کہ دگہ دیم دیاں؟ دگہ دیم مدے، کار منا بی، من ترا وت گوشاں۔ بچار مینل، زندگی یک پلے، چو مہ بیت کہ ہمے پل گوں کنٹگاں مان بگیشی و وتا گیشینت کت مکن۔ من اے پلاں گوں کنٹگاں مان گیشگا نیلاں۔ من وتی وس و واک ء بورا ہچ وڑا تاچاں۔ بورا بتاچ، بلے سر و پاد جنگا میلے، گنتر دل ء واہگاں ٹپی کن۔ دل ء دلجم بی، چوش نہ بیت انشاءاللہ۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام، اے چے بلائی بو؟ واجہ پلاں تو داس تیز کنگا ئے؟ تو گندے دو ناکو پلاں داس تیز کنگا ئے، دگہ جستی لوٹی؟ تو منا بل تو لپاشانے دتی لوٹے دو۔ واجہ ما ہمو واسطہ لپاشانا پیداگاں، ما پنجاہیگی بدے گوں، پلا جا من پلجیا کوش۔ واجہ ما سجیں بازار گپتا، من دار یک پنجاہیگی، تو پنجاہیگی پرکاں، ما رواں یا پوڑی گراں، ترا اللہ بے ثواب نہ کن۔ ترا ما پنجاہیگی دیاں، شپا تو منا سامان اللہ کتا و روچانگا کائے پنجاہیگی لوٹے۔ واجہ ما سال ترا یار رندی شما کرا پنجاہیگی لوٹیں، شما را ہمیں پنجاہیگی دیاں ہوں چمیں، انگا شما شے نشائی دزی کناں، اے وڑا ما وت دزی کنیں۔ واجہ ما کوا دزی کوا، ما دزی بکتیں دست تئی کرا پنجاہیگی واسطہ نشا اڑتگا۔ اے نشائیانی شمئے عادت ایں، شما سستیں دل پر نہ بے دو۔ پھر کہ من داسی تیز کناں، لٹم دے ایرے منی کشا۔ واجہ من ناشاں کہ داسا تیز مکن، منی سرا ہوں بازا بکن، من ٹوکنی در رہا ہوں، دیکھو۔ ٹگل داسی۔ دیکھو۔ ٹگل۔ دیکھو، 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 لٹم داس مکن، دیکھو۔ شمارا نشائی گپ کار نہیں سکتی۔ برو، برو داسی۔ اے نشائیاں مارا تینی دلا داتا، یکی وشی پنجاہی بدے، یکی وشی صدی بدے، گوشے ما بھی بینکاں، بیا نہ روپئی۔ ہلو۔ وعلیکم سلام، واجہ جوڑ وشے، تیارے، شری جوڑے؟ دوشنبے تاوے؟ آو، آو، بگوش۔ اے منا وتا کار است، چارا ما کوشش کنا، آئیگ بھی ما کایاں۔ چہ ٹیم بنے کائیں؟ 6 بجا۔ خیر، کوشش کنا۔ خیر، وشی وڑا۔ وشی، اللہ مہر۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام۔ وشے برابر ہے؟ شکر الحمدللہ۔ تو دلپل جان ہے تو گیش گڑا منا واجہ ٹیلیفون نہیں کو نہیں نکاح مارا روگی گیش گڑا من تو بلکہ روگ بھی 6 بجہ نکاح ایں، من تو در کپیں۔ ابا، ما ہوں جاگہ دلمانگا من ترا گوش کت نہ کتا، تو بارے چی گوشے؟ اے زاماتی وشی گپے، من تو کئی کرا دلمانگے، تو مردم نامہ بدے، من تی ہبرا برانی، زمانہ برانی۔ ابا، ناکو شہزادہ چکی یا منا سک دوست بی، من گوشاں منی گواجارا ہمودا ببر، تو چی گوشے؟ چہ اے ناکو شہزاد مئے ہمساہگ، ایشی ہبرا ما تئی انی بریں، پادا بریں، ہمے پادا ما تئی ہبرا براں، ما راہ من کار ہستیں، دیر بھی نکاح روگی، پدا بریں۔ نہ بیت روچے، چکاس شپ پچار چراگ۔ دلا بلین کہ دلا رو۔ اڑے شاہجان، اے الو نئے روگانے؟ گوانکی جمیلے کہتے مرچی شعرے وانی، شی شعر سک وشاں۔ ہاو تو راست گوشے، ای و بلائیں ہستی، بلے بژ کہ سری نشا کپتا۔ او الو، او الو، بیا ہمینگو۔ ہاں واجہ، شما منا توارے؟ ہاو ما ترا تواریں، بیا ہمینگو۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ شما منا کیری توار کتا؟ ہاو بے بنند، وتی شیرکنیں شعرے مارا بگوش، تئی شعر سک وشاں۔ واجہ من شعر واناں، بلے مرچی من سک پلجاں، دل نوشی شعرا بوان۔ تو چون مکا شعرا بوان، تئی نشائے زرا ما دیں۔ شما کہ چون مجبور کتا واجہ، شما اچھی من شعرے واناں۔ واجہ شعر چو اے وڑا ایں کہ زندے ارمان آکاں ہوار بیتگاں، زندے ارمان آکاں ہوار بیتگاں، بے برمش بیتگاں، بے توار بیتگاں۔ واہ، واہ یار۔ اے نشا منی زند برباد کتا، اے نشا منی زند برباد کتا، زندگی منی کٹ دستا شتا۔ واہ، واہ۔ عاقبت سیاہ و تیاریں شپے پہ منا، عاقبت سیاہ و تیاریں شپے پہ منا، نئے کہ سینگار بی دردپے پہ منا۔ باز وش یار۔ ہر کسا نپرت انت کہ سرا الوے، ہر کسا نپرت انت کہ سرا الوے، زر و سر برتگاں من وتی بلوے۔ واہ یار، واہ، باز وش۔ زند ارمان ہاکاں ہوار بیتگاں، بے برمش بیتگاں، بے توار بیتگاں۔ باز وش۔ باز وش، باز جوان، تئی ہیال مارا سک دوست بیت۔ ہو شاہجان راست گوشی، باید ہمیش تو نشہ مکتیں، تئی وڑیں شاعرانی مارا سک ضرورت ایں۔ ہو واجہ شما راست گوشے، چونائیا و نشائیاں عزت نی، انگا منا کم باز عزت ہستیں، ہمے شاعری بدلتیں، انگا شاعری نام منا پہ مویتے منا کسا دپی جستے ہم نہ کتگا۔ ہو تو راست گوشے، اے وڑیں بازیں مثال مئے دیما ہستیں، بلائیں شاعراں، بلائیں ادیباں، بلے نشہ آماچاں۔ مہربانی واجہ۔ قدر و قیمت زانگی انت شاعرے، کہ کتابوں وانگی انت شاعرے۔ محکمیں اوستی دلارا بستگی، پا زبانا شعر و دستونک بستگی۔ واہ یار، واہ۔ ہر کس انت راہا گوزی کندی سرا، دل گشی ہی میتگو ہندا درا۔ واہ، دل گشی ہی میتگو ہندا درا۔ واہ۔ سلامت بات واجہ۔ صحیح واجہ، مہربانی۔ اڑے شاہجان، من تو ہم جنزیں لوگ نیمگا، نی سبارگ ٹیمیں۔ او نی بریں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ برابر۔ واجہ جوڑ ہے، ڈاڈے خیر ہے، شر ڈاڈ جوڑ ہے۔ واجہ شر تو جوڑ وش ہے، ظاہر ہے، طبیعت جوڑ ہے۔ مردم ڈاڈ جوڑ ہے۔ شکر الحمدللہ۔ تئی گونڈو منڈو جوڑ وش ہے۔ شکر ہے، شما سفر ایر بیتا۔ شکر الحمدللہ۔ اللہ مہربانی۔ جوڑ وش ہے، شریا۔ شکر اللہ مہربانی۔ اللہ ترا شکر بکا۔ واجہ بنندے شما واسطہ چائے آپے کاراں واجہ۔ انا، ہچ میار، ما واجہ وارتا درو۔ واجہ مڑا مکنے، انا۔ وتی کے جاگہ انا، میں جاگہ وتی کے ما وارتا درو۔ واجہ شما کارے ترگے بارے بگوشے۔ اتکے میں چارگا۔ واجہ تو ہمیں بسم ما کاری آتکے تئی کرا۔ اے دل پل جان، دل مانگے تئی کرا زاماتیا۔ منی گوما ساری حال احوال نکتہ، مرچی من ہمشی بیا ما ناکو کر دل مانگا۔ بس۔ من گو ہیچ چکے خبرے نہیں۔ ہاں۔ ما روتی گپا برا۔ نی تو اے بابت چی گوشے؟ واجہ تو انچیں کاری اتکے کہ ما انکار کت نہ کناں۔ ما زرتا تی چو مینل واسطہ۔ واجہ شریں گپے، گڑا ما ترا 10,000 دیاں نشانک۔ ہاں۔ او باندا ٹیمی ما نینگو روگاں جاگے۔ گڑا مندرکی تئی چک واسطہ کارنگو نشانگا دیاں ترا۔ بلے۔ او دیما پدا مردم سیر و سانگا دیمی گی۔ چلو۔ خیر واجہ ما ترا اجازت کنیں۔ بے کار واجہ میں اللہ ایمان۔ وشی۔ بے بخشیں گا شما۔ خدا بخشی، خدا بخشی۔ وشی جانا۔ وشی گڑا واجہ۔ وشی اللہ مدد۔ من چہ مگرے اے شریں مردماں، اے شر باز شریں مردماں، شر کردار باز ایں، پریشان مبی، شریں مردماں۔ اللہ زری مالے است، مال دولتے است، بلے منا دوست نبی۔ اگاں من زیراں، گڑا حجابا۔ من چو حجابا گر، حجابا چی است تو شما حجابا زیراں؟ من چو، تئی مات راست گوشی۔ دل پلا بزیر کہ سیرے مردمے۔ انا ابا، منا دلپل دوست نبی، من حجابا زیراں۔ شما پرچا لالچ دمبا کپتگے؟ پو، تو انگہ ادا نشتگے کتاب وانگائے؟ او تو تی کسانی دشتر برگ بیتا؟ تو اڑے بل دشتر، بیا ادا بنند۔ اڑے یار، اودا تی دشتار شتا، تو دا نشتگے کتاب وانگائے، تی دل چون سگی؟ دل سگی یا نہ سگی، من چی بکناں؟ وترا گنوکی بکناں، بازارا بگرداں، یا کہ نشئی بکناں، ٹینو بچناں، بابا کناں۔ حارث جان، اے وڑ منی گوما نبی قرباناں۔ آ یک دشتاری بیتا، شتا شتا۔ دشتار و ہزاروں کے، بلے ہزار مردماں کہ منی پشتا واہش داشتا، آیانی واہش من پورا کنگیاں۔ آ نیاں۔ من اگاں اے دشتار واسطہ وترا نشہ ء آماچ بکناں و بازار ء بننداں ٹینوک بچناں بہا بکناں، گڑا آیانی دل ء چی گوزی؟ آ چونیں واہشتے منی سر داشتا و من بننداں اے مرد بباں؟ دشتار و مچیں، دشتار من کاراں، ہزاروں دشتار کاراں، بلے من ہمے مردماں چو بکناں کہ ہزاراں منی پشتا واہش داشتا۔ واہ حجاب جان واہ، تئی سوچا کمال ایں یار۔ اولی مردم تو ئے کہ چوشیں گپ جنگا ئے۔ مئے چاگرد توکا دگہ بازیں انچیں نوجوان ہستاں، وتی زندگی ء تباہ برباد کناں پہ یک جنکی واسطہ۔ لھتے وتارا پاہو دا، لھتے وتارا نشہ ء آماچ کن، چو کہ راشد دیدار وڑا۔ او حارث جان، باید ہمیش کہ چو مبی، بلے من نزاناں مئے چاگرد نوجواناں چون انت، مردم اشاں کجام زبان ء چہ سرپد بکن۔ حجاب جان، آ گپاں بل، نی تئی گڈی پیسلہ چی پہ مینل ء؟ منی گپ اڑے ہما اتاں۔ منی واسطہ چشیں مینل ہزار روتکے۔ منا مینل بیال کنگی، وتی دلا چہ شودگی۔ او منا وتی گام ادا دارگی نہ، بلکہ وتی چاگرد واسطہ چیزے نہ چیزے کنگی انت۔ او تو راست گوشے، نی بریں کہ بے وہدیں۔ مرچی زر دیا، مرگے مرچی جنک وام دو نبی ہو۔ بیا واجہ، تئی واسطہ بھائی بتے اور بیا۔ شوم پساں کے زیری برک وا دزتا تو پیداک ئے، اے گرم جلا۔ واجہ من نہ دزتا، اے من جندے کے دگر چیز ما چون کار دی کرا۔ ایر کن بارے چارانے تو بڈا کتا۔ پسوکی وا شریں۔ اگر تئی جندے کہ من 4000 ہے زیرا۔ چونا واجہ قیمتی باز ہے، 6000 مل تو پرو، آنی 4000 بھی تو مشکل نہیں۔ سلام علیکم ناکو شہزاد۔ وعلیکم سلام۔ بیا شاید بنندا۔ نلوٹی نندا، سنندی کار نکدا۔ چی بیتا تو جذباتی ہو جا؟ چی بیتا؟ تو دن سرپد نئے؟ ما اگاں سرپد بہ بیتیں ترا جست نہ کو۔ چون تو سرپد نئے؟ تئی جنکا سجو بازار پر کتا کہ من دلپلا نزیراں۔ نلوٹاں تئی سلامتیاں۔ مئے داتگیں مالاں بیگاہ لوگا سر کن، من روگا آں۔ مردماں راز گوشتا زوریں سریں کار نہ بیت۔ مہراب جان، ما وتی مراگش جت، بلے الو پہ ما چم نئیت۔ الو ءَ تو کجا گندے؟ الو نشان وتی پاداں برتگوں۔ پیسرا اے چونیں عزتی استا، آ بلائیں شاعر و آزمکاری ات، بلے نی نشہ ءِ آماچ انت۔ ازم ءِ پڑا و ہچ وڑا آیگا نہ انت، نی مشکل شر بہ بیت۔ اے گپا مجن کہ مشکلی شر بہ بیت، اشی ءِ شر کنگ مئے کار انت۔ اے وڑیں مردم مارا دلبڈی دیگ و مدد کنگیاں۔ من تو اے کارا کت کنیں کہ جت انجمن کمیٹی ءِ سنگتاں گوشیں کہ پہ الو علاج واسطہ مئے کمکا بکناں۔ وہدے کہ الو علاج بیت، گڑا آ وت مئے گل ءِ یک بارے جوڑ بیت۔ او واک جان، سنگتاں گوشیں پہ الو علاج ءَ الم مئے ہمراہداری ءَ کننت۔ او، باید و ہمیش انت کہ اے وڑیں ہستیانی واسطہ سنگت مئے ہمراہداری ءَ الم بکناں۔ چونے نے رو آڑے گرا منی پسا بوجگا ایں۔ کمبا۔ بچہ جستے نہ پرستے تو منی لوگ دپ پسا بوجگ برگا ئے۔ واجہ مزار، اے پس ما تئی چک کرا 4000 کلدار زرتا۔ واجہ اے پس تئی کرا ہیلداریں، چمیشکا سستگی تئی کرا اتکا۔ بیا بچہ الو، تو تئی کار کتا، دیم تو تئی سیاہ کتا، بیا دا۔ بیا بچہ الو، انگو بیا۔ یا ابا، ایریں گرم ٹاکا کوکاری کتا، چی آرام نے۔ رواں بریں حالے گراں، اشی دپ سجیں روچ پچیں۔ ہاں ابا، دگہ پتیں بازار تو دو بازار کتا۔ ہر کے ابا ترا بے با۔ پس تو 4000 بہا کتا، من صحیح نہ آں۔ ابا دروگ بندی ہے بتار، من تئی پس کدی دزی کتا، چہ وتی پس برگی بیتا۔ اے تی گردنا ہے تپری بلگا۔ ہاں، بزاں من دروگ بندگا آں، دروگ بند تو وتے۔ تو وان نگو من پسان بیتگا، اے پس من پتا داتا۔ واجہ مزار، دستا بستگا، منی 4000 کلداراں بدے، تو بزان تئی چوک، من رواں۔ منا بیزار شما کرا سودائی واجہ۔ ترا زر نرسی۔ سرکار گوشتہ نشانی یعنی پسند دی۔ نشانی آرا تو صحیح ہے، نشان وتی واسطہ بھی نہ بگرے۔ تو پرچہ شی پاس زرتا؟ اے روچ تو وتی سرا وا اڑتگا، کش وتی بوچا برو۔ ترا تو پسند نہیں، برو۔ وسر ودا من بروا، یا کہ منی پسا بدے، یا کہ منی زراں۔ دوئے توکا یکی بکن۔ اے ملکا میر متبرا، اے ملک وسر چو یلو نہیں۔ شاباش بدے منی زراں۔ اگاں نا، رندا تو زانے من چی کناں۔ برو تو میر معتبراں بیار۔ اے ڈولیں پس ترا 4000 رسی۔ تو ہو گنوک نشائیانی پساں زیرے۔ ابا، اے بتان زراں بدے، بلے روتیں۔ زر مرگ دیں چو نہ، زرانی بدے۔ مرگ زرانی بدے۔ باندا روچ تو بھی دہیں سورا ماتے گمبرے کو بھائی کنے زراں ما بدیانو۔ چتو تو چوک منی زراں نہ دیے؟ شمارا ما ہما کنڈا آپ دیاں کہ جلتے رہیں۔ ایک تو ہم نہ جنے۔ ابا مکا، ابا، ابا مکا، ابا۔ مکا، مکا، ابا، مکا۔ ہاں، ہاں، چہ گپے، چہ گپے، چہ گپے، تو مرتگے۔ مسئلہ جنت چی؟ واجہ ما اشی چوک کرا زورتا یا پسے، نہ منی زراں دا، نہ منی پسا۔ واجہ ما نزانتا کہ ایشی پس پت کرا دزی کتا۔ منی فیصلہ نی شما وت بکنے۔ اے وڑی مسئلہ نہیں، اے مسئلہ گیش و گیوار ہم وت کنے۔ بچارے بتان، تو کسانیں چوکی نہیں۔ اللہ ترا اگل ہوش داتا۔ شر و رائے پرکا تو وش اتر زانے۔ واجہ شما سرپدے کہ نشائیاں پس نیست۔ نشائی سلامتیں نہ آں، بلکہ ملامتیں نہ۔ باید ہمیشیں کہ ما نشائیانی چیزاں مزیریں۔ بژن، صد بژن۔ نشائی وہدے 10,000 پسا 4000 بائے کننت، ما آستیکاں لانچیں، گلا بال بیں کہ مارا سستائیں یادی رسگائیں۔ بلے ما اے فکر سوچا نہ کنت کہ بارے کئی حقی زرتگاں۔ اے بکن، آئندگہ واسطہ اے وڑیں ردی مکن۔ تئی چاریں ہزاراں ما وت دیاں۔ مہربانی واجہ، آئندگہ ما نشائیانی چیزاں نزیراں۔ شریں واجہ۔ الو جوانی کار کنگا نہ انت۔ الو وتا کجا رسوائی رسینتگ۔ نہ تئی کرا عزتی و نہ وت چاگرد مردمانی۔ تو چو سرپدے، تئی چوک یک جوانیں شاعرے، اشی پوریں دنیا پجے کاری، و ما نہ لوٹیں کہ مئے ادیب نشہ بکناں۔ و انی الو کوئیں، الو ء ما گوں وت بریں گوں، علاجے کنیں، نوکیں زندے دینیں۔ نی مزار جہندم ء ما نزاناں کجا شو۔ ناکو مزار، تو پرشان مبی، الو ء ما وت شوہاز کنیں۔ ہلو۔ ہلو، تو حال کن؟ حال وشیں، تو حالاں بدے۔ حال خیریں، مردم چو مردم ء بے حال نہ کن۔ بسیں، بسیں، تئی مات پہ تو سیریں لوٹاں، مئے وڑیں گریباں شما چی کنے؟ مارا بل انگہ وتی کارا گوں مشغول بیں شتریں۔ بچار جاب، من ترا چی بے حال نہ بیتگاں۔ من گوشتہ من دلپل ء نزیراں، منا مات و پتاں زور داتا، بلے نی من نشانگ واپس کتگاں۔ بچار مینل، توک کہ بنا کپی، پدا چینگ نبی۔ و مرتگیں درچ ہچبر پدا سبز نبی۔ منی مجبوری ء بہ سمجھ، منی زندگی ہمسفر توئے۔ منی دل ء آندے کہ تیا، بید ترا کس گندگ نبی۔ نی تو منا وتی دلا چی شود، من تو یکجا بیت کت نہ کنیں۔ تو وتی راہ و من وتی راہ۔